تے کدا لائے نہیں نا، اتنا بڑا کوئی تجربہ آیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اچھا جی، جنگلہ جیڑا، اے میں کنی جلاں نزدیک۔ اور ماشاءاللہ جی، روٹی ادھر امی پکانے پے۔ السلام علیکم، امید کرنا سارے بھیناں بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان اچ ہوسو۔ اج نی ویڈیو نا کرنے آغاز، تساں دسنے چلنا کہ اساں لیا سا تھوم، لہسن، ٹھیک ہے، اور تساں دسنے کہ سٹوری ککڑ ہوئی ہے، او جڑے نا اتھا وچ بننے سے۔ پھر میں اے سوچا سا کہ کم کرنے، کوئی پھانٹاں شانٹاں نی کوئی دیواری بنانے آں، جے کوئی چیز اندر نہ جائے۔ پھر میں اے سوچیا کہ بکریاں یا او ڈاک مارنیاں، پھانٹاں شانٹاں لائیاں ہونیاں یا اس طرح کی چیزاں، او دیوار نہیں کھلن دین لگیاں۔ پھر میں اے سوچیا کہ جنگلہ آننے آں۔ آندا پھر اے چیک کری سکنے آں جنگلہ۔ تے اس تے بعد اج جڑا نا، کم کرساں کہ اے جنگلہ جڑا نا چفیرے لاساں، تاکہ نہ ککڑ نہ بکریاں کوئی چیز وی تھومے چ نہ جائے۔ تے سب تو پہلے چاہنے آں آری، اے آری ویسے اسی اتھا لائی نا ڈنڈا، تے کوئی دوروں اچی ہائٹ پروں چیز کپنی ہوئے نا، جس طرح لنگ شنگ بکریاں پانا ہوئے تے اے بڑی بیسٹ ہی۔ پر اے آری بڑی تیز ہی، تے میں چیک کرنا ہے۔ چیک کری سکنے ہو، تھوم اتھا لا وا، اور اس تے بعد اے تکو نا جگہ بنائی ابے اتھا کہ اے جڑا گڈا جانا اتھا ٹھوکساں تے بقایا جڑا نا ہائٹ رکھساں 5 فٹ، اودیاں اپر ٹکی ارساں۔ اور پھر اس طرح سیم اکو اس سائیڈ وی کھنتا نے، دو سائیڈ کھنی نا، چفیرے جنگلہ پھر پھیری چھوڑساں۔ پھر اے کنڈے چائی چھوڑساں، کنڈیاں نی ضرورت کونی۔ اس طرح آیا کہ ککڑ بکریاں اتھوں اندر بڑی جانی۔ تے پھر اس سائیڈ چ اگر چیک کراں تساں، اے چیک کری سکنے ہو، اتھا دھنیا، اس کے بعد اور پتہ نہیں کیا کر رہے ہم نے، او جمیا ہوا اس لے۔ چلو جی، اسی چانے آں۔ تے اتھا وچ جڑا نا چاندنے آں، پھر چنگا ٹائٹ کری اپروں جڑی ضرورت ہوسی او رکھساں۔ اک ہتھاں کیمرہ لبڑیا وا، ہور نال اک ہتھاں نا ویڈیو بنا۔ ہتھوں جڑا نا اسی کٹی چھوڑنے آں۔ اے میں چیک کرنا سا وچ رکھی دا، میں اتنا حساب نہ کٹا نا۔ اے چیک کرو نا، اے چیک کرو نا، جتنی ماڑی ہائٹ ہی نا، اس مطابق اے جو کٹی ارساں، تاکہ اے جڑا نا اتھوں کٹنے نا فائدہ ہو جاسی کہ جنگلہ جڑا اس نال صحیح بجی جاسی۔ پھر اس سائیڈ پر اس سیم آنی دا اور کوئی رکھنا پیسی۔ بکریاں الا ادھر تکنیاں سنیاں، اے کم بڑا خراب ہونے، اے کم پکا ہون لا۔ یاد کونی رہی کتھے جا نشان رکھیا ساں، کٹساں کڑیوں۔ چلو جی، آئی تھنک یہ جگہ سی ہے اتھوں، یہ اتھوں کٹی چھوڑنے کونی، جرا ماسا جے اچا مندرا ہوئی گیا، خیر ہے۔ اچھا جی، تساں دسنے چلنے آں، ہن گڈا ہور اک آندا آ، اور ہن نمبر اس نا آئی گیا ہے کافی۔ چیک کری سکنے جڑی لکڑی ہے کافی زیادہ لمی ہے، اور اسی ہن جڑا نا کٹنے آں اتھوں، تاں پھر اگے جڑا نا اجا اک ٹوا مارنا پیسی گجا، تاں دو لکڑیاں اتھا ٹھوکنیاں پیسن۔ چلو، اسی کٹی کنا، اس نا دراصل جڑا ہویا وا زمین اچ، تاں بقایا ہن اتھا دو کرنے پیسن۔ اچھا جی، تساں دسنے چلنے زمینی کتھا سوراخ کرساں تے اک اس جا کرساں۔ دو سوراخ بنانے کہ گڈے ٹھوکنے۔ تے چلو جی، اساں اے کم کرنے آں کہ سب تو پہلے اس جا پر جڑا او سوراخ کرنے آں۔ اچھا جی، جنگلہ جڑا، اے میں کنی جلاں نزدیک، اور اس کے بعد گڈے ٹھوکی نا، تے اے وی اس لے لائی چھوڑساں۔ دوسرا چاہنا مشکل سا، تے اسی علاوہ تیل جا، تے اس میں اس طرح میں روہی تے کھڑنا آں۔ ایہہ کم سوکھا نا۔ ایہہ گڈا اتھے ٹھوکی چھوڑیا سا تے ایہہ صحیح مضبوط ہوئی گیا۔ ہن رہی گیا اس سائیڈ اک گڈا ہور۔ اس نے ایہہ تھوڑا سوراخ ماری، میں گھر گیا اٹھی ساں، ادھروں مڑی آیا تے ہن اس سوراخ ماری اتھا لاساں، دبساں۔ تے اک او ادھر او لیا، اک ادھر دبنا دوآ وی۔ اچھا، تساں دسنے آں، ایہہ وی گڈا اس سائیڈ ٹھوکی رہیا، او وی ٹھوکی چھوڑیا، او وی، تے ایہہ وی۔ ایہہ ٹھوکی چھوڑے۔ اک تھوڑی جی مسٹیک ہوئی گئی کہ ظاہری گل اے، پہلی دفعہ لان وی لاساں، می اتنا ذہن اچ نہیں رہیا کہ می تار آننی سی، جس تارا نال اس نے بنساں۔ وقتی ہن جگاڑ کوئی کرنا پیا، سوچنا پیا کہ وقتی رسی ماری نا، ٹائٹ کری اتھا بننی تے مڑی اس طرح گول چفیرے پھیری چھوڑساں۔ کیونکہ ککڑ جیہڑے نا اچھنے تے سدھے وچ بننے، تھومے ہی پٹنا شروع کری گھنے، جس نی وجہ تھی کافی زیادہ رولا پینا۔ ایہہ ککڑ تھومے نی تباہی پٹنے، اتنی محنت کری لایا۔ تے سچی پچھو میں آپوں وی نال لگی تے لوایا سا تے کافی محنت ہوئی ہے۔ تے ہن آنی ککڑ پٹی چھوڑن مقصد کونی، وقتی عارضی جگاڑ کرنے آں۔ تے ساڑی قوم تساں پتہ جگاڑے تھوں ڈاڈھی ہے۔ تے جگاڑ کری تے ہن اتھوں لائی تے مڑی اس طرح چفیرے پھیری چھوڑنے آں۔ اچھا جی، الحمدللہ اس ٹائم لائی چکے ہاں، بھائی نزاکت وی آئے، انہاں نے تھوڑا اپرالا دتا آ، تے اور جلدی لگی گیا۔ تے وقتی جیہڑا جگاڑ کیتا، اے کیونکہ جالے نی تار کونی سی آندی وی، اے تے تار آنساں جالے نی، بلکہ کریٹاں نی تار آخنے ہونے، کریٹاں نی تار جیہڑی ہونی، او آنساں، اس تارے نال اے کم کرساں کہ اسی ٹائٹ کری بنساں۔ وقتی میں رسیاں بننی اس وجہ چھوڑیا کہ ککڑ جیہڑے نا، او وچوں نکلنے کونی۔ مسئلہ اے بنتا کہ ادھروں کنی تے او اس طرح کنی اتھا جیاں آیا، اے سائیڈ بچی گئی۔ ہن بڑا کم خراب ہوئی گیا۔ ہن اک رولا میں سوچنا ہور کنی ہے نا، تاکہ اس سائیڈ وی لائی چھوڑاں، ککڑ جیہڑے او وچ نہ بن۔ اگر اے تساں تکساں، اے وچ او بڑے ککڑ، چیک کرو، ٹھیک ہے۔ تے جس نی وجہ تھی اے تھوم جیہڑا نا پٹی چھوڑسن، تے فر کم بڑا خراب ہوئی جاسی۔ اچھا جی، تساں دسنا چلنا کہ میں گیا ساں، گوشت آندا ساں، نال آندے سے میں پائے۔ پائے کافی ٹائم ہوئی گیا، کونی سے گھر بنائے، تے میں پائے آننے آں تے بنانے آں۔ انہیں پہلے لونے آں، تے لوئی تے اے جیہڑے اگلیاں او ہونے نا، انہاں نے پیر جے او لاساں ٹوکے نال، او لائی مڑی ٹکی ٹکی تے اج چاری چھوڑساں تے کل جیہڑے پورا گلسوں کل جیاں، کیونکہ مٹھی اگی پکاساں نا، صحیح زبردست پائے بننے۔ کیونکہ اصل طریقہ ایہہ کہ مٹھی اگی پر تساں جیہڑا چاری چھوڑو، سلو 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 اگ لگی رہے اور صحیح زبردست جیہڑا نا پکی جانے پائے۔ تے چلو، اے انہیں جیہڑا نا کری نا اوکے جتا، تے اس بعد ٹکی ٹکی نا، تے فر رکھنے، تساں نالو نال دسنے چلنے آں۔ اچھا جی، تساں دسنے آں کہ سٹوری اس طریقے نی، اگے تک کدے لائے نہیں نا، اتنا بڑا کوئی تجربہ آیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ الحمدللہ، فائنل پائے جیہڑے ٹکی چھوڑے، بڑیاں مشکلاں ٹکے، کیونکہ پہلی واری ٹکے، میں کدا پائے کدا وی نہیں ٹکے سے، ٹھیک ہے۔ تے اس مارے میں ٹرائی کراں، ابو آنے جاچ سکھی کنو بعد کم دیسی، تے میں فر آیا آپو کٹے، تھوڑا ٹائم لگی گیا، پر اے آ کہ جاچ آئی گیا، ہن میں پتہ لگی گیا جوڑ جاڑ کتھوں کس طرح ٹکنے، کدھر کرانے۔ اے کچرا کافی زیادہ ہوئی گیا، اے ہن صاف کرساں، تے انہیں دھوئی، تے فر اس کے بعد انہیں چاڑھی چھوڑساں۔ تے اے میں بڈیرے اس میں رکھے، اے جیہڑا چاڑساں نا، گلی نا ماس نالوں کری جاسی، ہڈیاں خالی رہسن، تے ماس بالکل ختم ہوئی جاسی۔ ٹکی ٹکی اس کے بعد دھوتا، اے دو دفعہ تے تری دفعہ پانی پائی میں رکھی چھوڑیا، کیونکہ جیہڑی اس نے پر اگی پر کیونکہ لٹھے نا تھوڑے، تے اسی وجہ تھی اے کالک لئی وی۔ اے جیہڑا پانیاں وچ رہسی، اے بقایا ساری نکلی جاسی۔ ماشاءاللہ جی، روٹی ادھر امی پکانے پے، تے ہانڈی چیک کرو جی، ہانڈی تیار ہوئی گئی۔ پالک، گوشت۔ گوشت مکس۔ میں لاں سا آلو پالک آخاں۔ آلو پاک، او آخدے، پاگل، پاگل ہے منہ نکلنے بھی۔ تے ادھر روٹیاں امی لانے پے، ادھر بیگم پیڑے بنانے۔ تے روٹی پکی رہا، روٹی کھاساں، بھوک بڑی ڈاڈھی لگی ہوئی۔